عسلامة الناس الكل. اليوم عملت formation في نواعم اكاديمي نتاع الغلة 3D. هاكم تشوفوا، هذه اول مرة نجرب نعمل حاجة كيف من هكا. يعطيهم الصحه، عملوا بالباهي. اي حد يحب يتعلم يجي لل centre هذا في الدويره في الجزائر، ننصحكم به الناس الكل. عايشك، مرحبا بك دايما، ربي يوفقك ان شاء الله، ديري projet في تونس وتنجحي. ان شاء الله. ان شاء الله حبيبتي، شكرا. عايش. Few moments later. من قبيلة وانا قاعدة نتفرج في البلاتو هذا من بعيد، نستخيلهم des vrais fruits. نحب نقول لكم هذوما ماهمش des fruits، هذوما كل حاجة في وسطها حاجه، واحدة في وسطها شوكولا حلو معناها، اما في forme نتاع غله، قارصه، مشماشه، كرموسه. احنا توا عند مدام رقيق، وين نجم تجي تحلي باش تولي عندنا la partie هذه كلها sucré. Normalement غنية عن التعريف راهي مدام رقيق في صفاقس معناها.